أهلا بكم في قناة AES Learning لتعلم اللغة الألمانية على يوتيوب. معاكم إسراء محمد مدرسة اللغة الألمانية. النهاردة هقدم لكم درس جديد وهو تصريف الصفات في حالة المضاف إليه. يلا نبدأ. هنراجع مع بعض جدول أدوات المعرفة وأدوات النكرة وأدوات النفي وأدوات الملكية في حالة الجينيتيف. طبعا احنا خدناهم قبل كده وهنراجع عليهم تاني قبل ما نتكلم عن تصريف الصفات. في الماسكولين بتبقى ديس زائد إضافة اس أو اي اس للاسم الواقع بعدها، والنكرة اينس وبنزود اس أو اي اس برضو، وفي النفي كاينس وبنزود اس أو اي اس، في الملكية ماينس وبنزود اس أو اي اس، النيوترال بنحط الأداة this زائد إضافة اس أو اي اس للاسم الواقع بعدها، وأدوات النكرة اينس بنزود اس أو اي اس، أدوات النفي كاينس ونزود اس أو اي اس، أدوات الملكية ماينس ونزود اس أو اي اس، فيمينين دي، النكرة أين، النفي كاينة، الملكية ماينة، البلغال أداة المعرفة دي، النكرة مفيش أداة نكرة للجمع بس له أداة نفي كاينة، وله أداة ملكية وهي ماينة. قبل ما ناخد مع بعض نهاية الصفات في حالة الجينيتيف، تعالوا نراجع مع بعض نهاية الصفات في حالة النوميناتيف. بزود للصفة er مع المذكر، بزود للصفة es مع المحايد، بزود للصفة a مع المؤنث، بزود للصفة en مع الجمع. والأكوزاتيف المفعول بزود للصفة en مع المذكر، بزود للصفة es مع الدس، بزود للصفة a مع الدي المؤنث، بزود للصفة en مع الدي بلغال. والداتيف بزود للصفة en مع المذكر، en مع المحايد، en مع المؤنث، en مع الجمع. والجينيتيف بزود للصفة en مع المذكر، en مع المحايد، en مع المؤنث، en مع الجمع. تعالوا نشوف Beispiele مع بعض. Das ist das Haus des alten Mannes. Das ist das Haus des alten Mannes. هذا منزل الرجل العجوز. هنا زودنا للصفة en وكمان حطينا المن es علشان بتتكون من مقطع واحد. Das ist das Haus eines alten Mannes. Das ist das Haus eines alten Mannes. هذا منزل رجل عجوز. Das ist das Haus keines alten Mannes. Das ist das Haus
keines alten Mannes. هذا ليس منزل الرجل العجوز. Das ist das Haus meines alten Opas. Das ist das Haus meines alten Opas. هذا منزل جدي العجوز. Das ist das Haus alten Mannes. Das ist das Haus alten Mannes. هذا منزل رجل عجوز. الكلمة اللي أداتها das. Das ist das Kleid des schönen Mädchens. Das ist das Kleid des schönen Mädchens. هذا فستان الفتاة الجميلة. Das ist das Kleid eines schönen Mädchens. Das ist das Kleid eines schönen Mädchens. هذا فستان فتاة جميلة. Das ist das Kleid keines schönen Mädchens. Das ist das Kleid keines schönen Mädchens. هذا ليس فستان الفتاة الجميلة. Das ist das Kleid meines schönen Mädchens. Das ist das Kleid meines schönen Mädchens. هذا فستان فتاة الجميلة. Das ist das Kleid schönen Mädchens. Das ist das Kleid schönen Mädchens. هذا فستان فتاة جميلة. مع الكلمة اللي أداتها دي Das ist das Auto der alten Frau. Das ist das Auto der alten Frau. هذه سيارة السيدة العجوز. Das ist das Auto einer alten Frau. Das ist das Auto einer alten Frau. هذه سيارة سيدة عجوز. Das ist das Auto keiner alten Frau. Das ist das Auto keiner alten Frau. هذه ليست سيارة السيدة العجوز. Das ist das Auto meiner alten Frau. Das ist das Auto meiner alten Frau. هذه سيارة سيدتي العجوز. Das ist das Auto alten Frau. Das ist das Auto alten Frau. هذه سيارة سيدة عجوز. مع الجمع Das sind die Spielzeugen der kleinen Kinder. Das sind die Spielzeugen der kleinen Kinder. هذه ألعاب الأطفال الصغار. Das sind die Spielzeugen kleinen Kinder. هذه ألعاب أطفال صغار. Das sind die Spielzeugen keiner kleinen Kinder. Das sind die Spielzeugen keiner kleinen Kinder. هذه ليست ألعاب الأطفال الصغار. Das sind die Spielzeugen meiner kleinen Kinder. Das sind die Spielzeugen meiner kleinen Kinder.
هذه ألعاب أطفال الصغار. وبكده درس النهاردة يكون انتهى، وأشوفكم في الحلقة القادمة إن شاء الله. إلى اللقاء.